سارے رنگ ہن پھلیں کیتے، پھل ہن تیرے پیریں کیتے۔ ہائے اللہ۔ لکھ عزتاں شاناں علی سئیݨ، مریم نواز شریف صاحبہ، السلام علیکم۔ میݙا ناں عروج فاطمہ ہے تے میں اسلامیہ یونیورسٹی بہاولپور دے شعبے سرائیکی وچ تریجھے سمسٹر دی طالبہ ہاں۔ میڈم صاحبہ، اے چھڑی لیپ ٹاپ دی تقسیم دی تقریب نی، بلکہ ساݙے خواباں دے تکمیل دی تقریب ہے۔ میڈم صاحبہ، میں ہک دیہاڑی دار غریب مزدور دی دھی ہاں۔ جݙاں میں یونیورسٹی آئی تاں لیپ ٹاپ میݙی ضرورت دے علاوہ میݙا خواب وی ہئی۔ میکوں یاد ہے جو میں اپݨے والد صاحب کوں آکھا کہ میکوں لیپ ٹاپ گھنا ݙو، لیکن مجبوری تے بے وسی دی وجہ کنوں انہاں دی اکھ وچ ہنجوں آ ڳئے۔ انہاں میݙے سر تے ہتھ رکھیا تے اپݨا منہ ٻئے پاسے پھیر گھدا۔ میکوں اے خواب ہی نی ݙیکھݨا چاہیدا ہے۔ لیکن میڈم صاحبہ، تساں اے لیپ ٹاپ ݙے تے میݙے والد صاحب دی پریشانی کوں خوشی وچ بدل ݙتا ہے۔ میڈم صاحبہ، تساں اے لیپ ٹاپ ݙے تے اساں جیہے غریب محنتی طالبہ علماں کوں اڳاں ودھݨ دا موقع ݙتے۔ میکوں یقین ہے جو ایں لیپ ٹاپ دے استعمال نال میں اپݨے والد صاحب دی مالی مشکلات دور کرݨ دی کوشش کریساں۔ میں ݙینہہ رات محنت کریساں۔ میں اے ثابت کریساں جو دھیاں وی ماء پیو دی پئی بݨ سڳدن۔ میں اے آکھݨا چاہندی ہاں کہ تساں پاکستان دے حکمران دے علاوہ عوام دے ساتھی، رہنما تے ہمدرد وی ہیوے۔ نیلا رنگ ہے سیاݨیں کیتے، چٹا رنگ ہے تاریں کیتے، کالا رنگ ہے اکھیں کیتے، رتا رنگ ہے مہندی کیتے، ساوا رنگ ہے موریں کیتے، سارے رنگ ہن پھلیں کیتے، پھل ہن تیرے پیریں کیتے۔ تے میݙی والدہ نے تہاکوں ٻہوں ساری دعائیں ݙتیاں ہن کہ نواز شریف دی ٻچڑی، شالا روہندی عمراں ہوون، کوئی تتی ہوا نہ لڳی، جتھ پیر ہووی اتھ خیر ہووی۔